بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ آمين. أمان بأمان فقرات حواتين حتين جابر آب أبونا جابر ول تزفانا جابر منفس قدس قداسينا سلزخونا نمسقنا قدامين باب كاب تنبيت هزكيل كاب معرفت شعاتي كاب فقدي حادي مغصعتي يرسالم شعوك جابر عاو إلو أتوم نتاختما خدقات عوا زلكم نعو نفس وكفكم أطواركم أبيدكم حيسكم قرابو نابلج أدره إنه دما شدشته سبعي نفس وكف أطوارو أبيدو حيزو كابتي قداماوي سميناوي أفدق مصو أمونغوم كعب حريز تقبره علبا استخدنه مسحاف زحازة سبعي نبره أتيوم كعب تقاتي بنحسيز تقبره مسوي قومو شعوت هلاوي أملاخ إسرائيل زملكت دمق برهان كابت زنبورو قبل علي كروبيل تلعيلو نفت للدات بيت مقدس كده نتي بحر استقبري علبا استغدنه مصحف زحاز السباي كاصوعو بماكل كتما يرسالم حلف امه نتم بزعبا اتي اما كلا زغبر زلو صياف زغويون زتكوزون زلو اب جنبارهم محتم غبرلهم بولو انا الناس معك خا اجابهير نتم قالوت تدحرو بتاقة محالفهم قتلوا حدا قا ايتنحسيو ايترحرحوا لهم هب مقدسي جميركم نارغاويانن نغبازن نغورازون نقولعتن نانستن قتلوا اصنتو نتم محتم زلهم غنا ايتقربوهم بولهم ساتم كابتهم ابيت مقدس زلو مرحتي جمرو شعود ما اغزابير دما نتا بيت مقدس أركسوا نتا صداتا خابريسا موتات ملؤو جمرو بولم بساتم دما نتم أفتا ختما زنبرو قتلوهم جمرو شعو تهلاوي اغزابير زملكت دمق برهان قبل الدات تا بيت مقدس تلعيلو أبلعتهم كروبيل قومي اتم كروبيل دما نراخوهم أخنافهم زرقعهم كامدري تلعلو اتمهم كورخور دما مساتاتهم تلعلي أفتى مبرقاويت أفدقى بيت إجابير دما قومي إتلاوي إسرائيل زملكت دموق برهانكا أبلع لهم نبري أنخا إتوم أفتحت زفان أملاخ إسرائيل أبروبا كيبار زراخوهم كروبيل مخانهم على لغوهم نفس وكفهم 4 قصن 4 خنف نبرهم أفتحت أخنافهم كأداو سب زمسل نبرهم تريتهم كمتم تقاربا كيبار زراخوهم يمثل نبري نفس وكفو نفس وكف نقدمو تخيلو يغيد نبري كاب مزمور 113 إجابهير حياواي إيو نجابهير أمسجنو أتنبارو تجابهير أمسجنو نسم إجابهير أمسجنو سم إجابهير كابيجين زلالم يمسجن كمبرق صحي كسع مبرق معراب صحي سم إجابهير يمسجن كمبرق صحي كسع معراب صحي سم إجابهير يمسجن إجابهير أبلع الخلهم هزاب نقوس إيو كبرو أبلع الخل سمايات إيو نتا أبلع الزفانوز تقمت إجابهير أملاخنا زمسل يلبون نسو نفس ماينا مدرن أنقول كلو يتأمت ندخا خاب حمد العلا نمسكين كاب قدف يتنسؤو مس مسافنتي مستو مسافنتي هزبو يقومتو نمخان أدقل عقيرو أبيتا بحاقوس ينبرا نجابهير أمسجنوو نايلم وانجيل كوانجيل ماتيوس كمعرف 18 كفقدي 15 حوخا انت بدلك كيد كان نسخان نسون أبينكم كونكم جنحيو انت سمعك نحوخا ربحكايو انت زي سمعك جنا كل نجر بأفكلته ويسلسته مسخاخر إيوز قومو أبكالاي جيزي حدا ويكلته مسخاوسد ناتاتهم انت زي سمعهم دما نبت خرستيان نقرأ نبت خرستيان انت زي سمعاقنا كما أرمين زي نسح حتاتنيا وصرو بحق يبلوكم ألخو أمدريز أسركم وزبالي أب سماي أسر قوون إيو أمدريز فتحكم وزبالي دما أب سماي فتح قوون إيو كلتا ويسلستا خوينهم بسمي أبستا أقوبلو أنا خابو أما أكلهم ألخو أمو كلتا خابخاتكم أمدري بزلمونو ونقر انت تسمامعو كابتا أب سماي زلو أبوي وهابهم إيو إلو
ከም ብሓድሽ ብሓቂ ይብለኩም ኣለኹ በሎም እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ነቲ ኣመንጎ ኣሕዋትን ሓትን ዘሎ ኣመንጎ ክልተ ሰብ ዘሎ ፀገም ኣፈታት ሓፀገማት ክነግረና ከሎ ጎይታና ይነግረና ንስኻ እንታይ እዩ ንበይኑ ረኺብካ ግን ሓዮ ይህን በል ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ትድኻምነትና ንሱ እዩ ኣብ ኩሉ እቲ ኣብ ማሕበረሰብ ኣብ ዓዲ ኣብ ስድራ ቤት ኣብ ቁምስና ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ማሕበረሰብ ብዓብዩ ፀገምና ኣፈታት ሓፀገም ዘይብልና ምዃንና እዩ እምበር ናይ ሰብ ህይወት ናይ ግድን ፀገም ክህልዎ ባእሲ ክህልዎ ቅርሕንቲ ክህልዎ ኣፈታት ሓፀገም ግን ጎይታና ኣብዚ ወንጌል ሎሚ ክነግረና ንሰምዕ ንስኻ ግና ንሱን በይንኹም ኮንኩም ግን ሓዮ ኮታት ገጽ ንገጽ ምልዛብ ምስቲ ዝበደለና ሓውና ሓፍትና እዚ ተቀዳማይ መገዲ እዩ እንተ ሰምዓትካ ሓውትኻ ረባሕካያ ይብል ወንጌል ምክንያት መብዛሕትኡ ክፍታሕ ዝኽእል እዩ ኣብ ናይ ቀዳመይ ትርክብ ኣነን ትዝበደለኒ ሓወይን ወይ ከዓ ኣነን ትዝበደልክዎ ሓወይን ሓፍተይን ተራኸብና ኣብኣ ክፍታሕ ይከኣል ንሕና ግና መብዛሕትኡ ግዜ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ከማ ገዲፍና ንኻልእ ኣካል ንነገር ተቀዳመይቲ ደረጃ ሙሉእ ብሙሉእ ንሰግራ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ይምሓረና በዚ ምክንያት እዚ ፀገማት ከይተፈትሑ ተሓላሊኾም ይነብሩ ተሓላሊኾም ከዓ ቀይዶም ይሕዙና ሰላምና የጥፍኡልና ምዕባለ ዝበሃል ከዓ ይንርእን እዚ ተቀዳማ እዩ ኬድካ ንስኻን ንሳን ኣብ በይንኹም ኮንኩም ተላዘቡ ግን ሓዮ እዚኣ ተቀዳመይቲ መገዲ ኣብዚ ዘሎ ማሕበረሰብ ስልጡን ማሕበረሰብ እዚ ንቡር እዩ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ቀዳማይ ሜላ ዕርቀ ሰላም ቀዳማይ ሜላ ፍትሕን ሰላምን እዩ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እንተ ዘይሰምዓካ ኩሉ ነገር ብኣፍ ክልተ ወይ ሰለስተ መሰኻኽሪ ዝቆሙ እሞ ኣብ ካልኣይ ግዜ ሓደ ወይ ካልእ ክልተ ምሳኻ ውሰድ ስለዚ ዓረቕቲ ዝበሃሉ ነምፅእ ዝዓርቁኒ ንዓይን ሓወይን ንዓይን ሓፍተይን ነዚኦም ካምፂናኻ እዚ ካልኣይ ደረጃ እዩ እዚ እውን መብዛሕትኡ ግዜ እቶም ዓረቕቲ ይዕወቱ እዮም ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ዝኸፍአ ዘሎ እንታይ ዓረቕ ከማን ዘይምፅዋዕ እሕኒ ኩናን ሓፊርናን ክኸውን ይኽእል ዓረቕቲ ኣይንፅውዕን ኩላትና ዓረቕቲ የድልዩና ኩላትና ናይ ዕርቀ ሰላም መሳርሒ ክንከውን ወንጌል ይፅውዓና ኩላትና ኣብቲ ዘጋጥመና ፀገማት ካልኦት ኣሕዋትናን ሓትናን ዕርቀ ሰላም መገዲ ዕርቀ ሰላም ኮይኖም ክዓርቁና ንፅበ ኩላትና ኣብ ዕርቀ ሰላም ተጠቀምትን ኣተግበርቲ ዕርቀ ሰላምን ኢና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እዚ ካልኣይ ደረጃ እውን መብዛሕትኡ ግዜ ክሳኣን ከሎ ንርኢ ናይ መጨረሻ ሳልሳይ ደረጃ ዘሎ ንቤተ ክርስቲያን ንገራ ቤተ ክርስቲያን ከዓ ክንብል ከለና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ቤተ ክህነት ማለትና እዩ ብዚ እንታይ ማለት እዩ እቶም ናይ ማዕተብ ሰባት እቶም ናይ ኣምላኽ ሰባት ኩለንተንኦም ዘወፈዩ ኣቦታትናን ኣዴታትናን ናይ ቤተ ክህነት ዘለዉ ንሶም ከዓ ንዕርቀ ሰላምና እዮም ትፅዋዕቶኦም ዝገደደ ከናኽሱና ዘይኮነ ንኽዓርቁና እዩ ስለዚ ናብኦም ከዓ ክንከይድ ንኽእል ንቤተ ክርስቲያን ንገራ ይብል ስለዚ ሳልሳይ ደረጃ ኣማን ብኣማን ነቲ ፀገም ይፈትሖ እዩ ሳልሳይ ደረጃ ነታ ቤተ ክርስቲያን እንተዘይሰማዓ ግና ከም ኣረሚን ዘይንሳሕ ሓጢአተኛ ቁፀሮ ሽዑ ከምዘይ ማዕተብ ከምዘይብሉ ክንቆፅሮ ትኽእል እዚ ሰለስቲኡ ግን ክትግበር ኣለዎ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ንሓውና ቅድሚ ምንፃልና ንሓውና ቅድሚ ንሓፍትና ቅድሚ ምንፃልና ተነፅሎ ጌርና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እዚ ስኒ ኒሕ ህልኽ ወዮይ ኣይ ፅልኢ መዓር ኮይኑ ሳብ ልብና ምዕቋር ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ንጥዕናና ይፅቡቕ ንጥዕና ናይ ማሕበረሰብ ኣይፅቡቕ ስለዚ ሰለስተ ደረጃታት እዚ ጎይታና ዝምህረና ዘሎ ክንጥቀመሉ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ወንጌል ዘተሓሳስበና ዘሎ ኮይኑ ስማዓኒ ተኻልኣይ ብዛዕባ ማኣዲ እዩ ስኻ ተንኪፉኒ ክልተ ወይ ሰለስተ ኮይኖም ብስመይ ኣብ ዝተኣከብሉ ኣብኡ ኣብ ማእከሎም ኣለኹ እዚኦም ሰብ ኺዳን ክንብሎም ትኽእሉ እቲ ቤተሰብ ሰብኣይን ሰበይትን ክልተ እያቶም ድሮ ምስ ውሉድ ሰለስተ እያቶም ክልተ ወይ ሰለስተ ስለዚ ዝኻ ብሓቂ ብታ ቤተ ክርስቲያን ደጋጊማ ካብ ጉባኤ ቫቲካን ካልኣይ ጀሚራ እታ ቤተ ክርስቲያን ቀዳሚት እታ ስድራ ቤት ንሳ እታ ቤተ ክርስቲያን ዘቤት እያ እታ ስድራ ቤት እንተላ እዩ ተቁምስና ዘላ ከመይ ተቁምስና
ስድራ ቤታት እያ ተሰባኻውን ስድራ ቤታት እዩ እተሃገሩን ስድራ ቤታት እያ ዓለሙን ብሙሉ ስድራ ቤታት እዩ ስለዚህም ክልተ ከይበልካ ሰለስተ አይባሃልን ሰለስተ ከይበልካውን 4 5 አይባሃልን ምንትዚ እዞም ክልተ ወይ ሰለስተ ኣብዘለዎ ኣነ ኣዋ ኣለኹ ክብል እንከሎ ጎይታና ንዝኽርዳና እዚ መሰረታዊ ሕውየት ናይ ቤተክርስትያን ሕውየት ናይ ሃገር ሕውየት ናይ ማሕበረሰብ ኣብታ ቤተሰብ እዩ ዝጅምር ሰብኣ ኺዳኒ ልጅምር ምስ ውላዶም ንሳቶም أو ما كلام الله خيبل كل التخابقاتكم ما مدري بيزلمونوا ونقر كله أنت تسمع إذا أبسماي زول أبوي كهبام إيو أمام بأمان تفكر أبونا خوينو يبنا تايلاي إتي ندلو زلنا سربحة بزحان دوين سوارق ناكلاتنا ويس أبوينا دين ببين صلاتهم يزخون زلا تمالتي أنصار تحوين حفتين يسأل غيرلو يمحرني فقرات حواتين حاتين تنلمنوس نقولاتنا زخون نقولاتنا زتكم نابنت فتح سلام نقولاتنا يتكم عرقي نقولاتنا يتكم عرق سلام نقولاتنا يتكم سلازم تنلمنو من تنفلت انت تسمع معزبلو زلت وانجيل نعوي قنات زين سما معلو ارست صلاتينا مبزحت غزي نري مغناتو أطفالنا نسألاتنا إلنا ننسلي زلنا يمحرنا جون فقرات حواتين حتين كمي أو سألائي نبلو زلنا حاونا نحفتنا إيو زي تردد أنا إيو حاونا نحفتنا إيو سألائي نبلو زلنا مسوغة تاريخاوي انت دا أجيرنا زي كيمن بقالين حدارنا سرعاتاتنا نويح جيزي زسأنحي يزخون زلو فقرات حواتين حتين سلازي بزعبا مسارن مفتحن قويتانا يزارب أوشتنا زلو قصر صار فقرات حواتين حتين لو مخنريو كيم بقال سلئي جاتهم كوتا بمغنياتنا فترنا نحاونا نحفتنا من نسأل كابت ما أدي محبرسب كنريو أمو نابلبنا تملسنا اتي تسألاو خوينو زراخو حوي مخانو اتا تسألايت خوينا زراخو حفتي مخانا بعين لبونا يكري نزقاز خلمن فقرات حواتين حاتين سخاون بروخ حوي برخ تحفتي نزقاز خدلمونو امو نمقد عرق سلام كنمص هيمانتنا هيمانته عرق سلام ايو معتبنا معتبه عرق سلام ايو كريستوس بعرسو عرق سلامنا ايو مس زيابير املاخ يعرقنا مس نفطرت يعرقنا نحددنا وني يعرقنا كم تاورا باولوس نفسه بإفيسون زصحافه امو او تمركيسوم أبوتاتنا باباسات نهاجرنا أفاسيكا تشعن 19 سلام نقربا زلخمن نرحق زلخمن صاوعيد نهاجر أو عرق سلام يلم صحافلنا يدلينا تسقازي نتسقازي فقرات حواتين حاتين كلاتنا خنصلي خنصعر كنزتي امو نبزع عرق سلام زي حوينا بحوية حواتنا نحاتنا بحوية قربابتنا من تخنساتف بزخا 3 ميتي قبر فتحن قبر سلامن من تغنفري حبيرنا نسألي وقويتا ناي سلام كا مسارحي قبرنا سلي أبزلوو فقري بدل أبزلوو محرت ترطر أبزلوو امنات تسفى أبزيبولو تسفى سلمات أبزلوو برهان حزن أبزلوو بحتا قفعي أبزلوو فتحي ماسرتي أبزلوو فتحات كم نزر قبرنا آمين سبحاتنا ابن ولدن منفس قدسين يكون تنتخم زنبري حجن وترون نزل عالم آمين